واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون۔ و من رندگیری کتگ وتی پت و پیرکانی مذہب ءِ، بزاں ابراہیم و اسحاق و یعقوب ءِ مذہب ءِ۔ مئے کار اے نہ انت کہ ما گوں اللہ ءَ کجام یک چیزے شریدار جوڑ بکنیں۔ اے اللہ ءِ وتی مہربانی انت مئے سرا و مردمانی سرا، بلے گیشتریں مردم اللہ ءِ شکرا نہ گرنت۔ یوسف علیہ السلام چو کہ اللہ پاک ءِ مزن شانیں پیغمبرے ءَ، آئی ءَ وتی جیل ءِ ہمبراہاں چہ درستاں پیسر عقیدہ توحید ءِ دعوت دات۔ گوں یک حکیمانہ وڑے ءَ۔ باید انت کہ ہر اہل توحید ءِ سرا زندانی حالت اتک، جیل ءِ حالت اتک، گڑا آ یوسف علیہ السلام ءِ اے سنت ءَ زندگ بکن و چہ درستاں پیسر عقیدہ توحید ءِ درس ءَ بدنت کہ ابید چہ آئی ءَ ہچ نیکیں کار درد نہ وارت۔